کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا عبدالستار وقا نظارا ننی پسر کلوس پنداستارا ننی پسر کلوس پنداستارا عبدالستار وقا نظارا ننی پسر کلوس پنداستارا ننی پسر کلوس پنداستارا درت تبریک شبیر احمد سب عثمانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا جوړ شو یو ګل د ګلستان مولوی نصر الدین خوګه جانانا مولوی نصر الدین خوګه جانانا جوړ شو یو ګل د ګلستان مولوی نصر الدین خوګه جانانا مولوی نصر الدین خوگا جانانا روخان روخان شو منور مخاسر دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا دا دین دا شمی پتنگانو اے وارثانو دا جانانا اے وارثانو دا جانانا دا دین دا شمی پتنگانو اے وارثانو دا جانانا اے وارثانو دا جانانا دول پول پگلی مولوی پسلی حادی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا علمی چمن کی مربتارا مکمل کلو پو قلارا مکمل کلو پو قلارا علمی چمن کی مربتارا مکمل کلو پو قلارا مکمل کلو پو قلارا پتا سٹولو باندې فضل الہی دا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا یہ ختم بخاری دا قربان دا طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا
قربان د طالب جانا یہ ختم بخاری دا قربان د طالب جانا عطا الله لك مشعار فعالمانو مزیدار فعالمانو مزیدار عطا الله لك مشعار فعالمانو مزیدار فعالمانو مزیدار پډیر مینا مینن کړي شاعر دا یہ ختم بخاری دا قربان د طالب جانا یہ ختم بخاری دا قربان د طالب جانا کولی داستار پساروی مخنورانی دا یہ ختم بخاری دا قربان د طالب جانا یہ ختم بخاری دا قربان د طالب جانا د دې نظم د پاره سپیشل فرمایش کړي په ډیر مینا غلام نبی بشاش او محمد فایز جوهری کلام د ډیر محترم رور عطا الله رحمانی او आवाज وړاندې کوي په ډیر مینا حافظ الله شاهین د رابطې نمبر یاد لري 0313 91 95 311 والسلام